ها اهو ئي منهنجو فيصلو آ. توکي هر صورت ۾ گوهر سان شادي ڪرڻي پوندي. بند ڪر پنهنجي بڪواس. بدتميز، پنهنجي وڏي ڀيڻ سان اهي بازاري لفظ ڳالهائيندي توکي شرم نٿو اچي؟ ڪجهه به ٿئي، منهنجي ڳالهه ڪن کولي ٻڌي ڇڏ. توکي گوهر سان ئي شادي ڪرڻي پوندي. هڪ نوڪر سان منهنجو سڱ ڳنڍيندي توکي شرم به نٿو اچي؟ جنهن جي حيثيت منهنجي جتي خريد ڪرڻ جيتري به ناهي، ان ڪريل انسان سان تون منهنجو سڱ ٿو ڳنڍڻ چاهين؟ ڇو نه ڪندينء گوهر سان شادي؟ غريب آ ته ڇا ٿي پيو؟ مٽ ته آهي نه، عزيز آ. ان لوفر سلطوء کان به ويو. ٽڪي ٽڪي جي ماڻهن سان وتي ٿي ملندي، مون کي خبر ناهي. هي ڪهڙي زبردستي آ سالار؟ تون مون سان ڪا به ضد نٿو ڪري سگهين. مان تنهنجي وڏي ڀيڻ آهيان، هن گهر جي ڪا نوڪرياڻي ناهيان. ميرو سنڀالي ڳالهاء. مون کي ضد ۾ نه آڻ ته مان زبردستي تنهنجو نڪاح گوهر سان ڪرائيندس. مان جاهل گوار ناهيان، مان هڪ لکيل پڙهيل ڪواليفائيڊ آهيان. ڪير مون کي هٿ ته لائي، رب جو قسم ٽيپ نه ڏياريانس ته مان پنهنجي پيء جي ڌيء ناهيان. ۽ ٻڌي ڇڏ، جنهن ملڪيت جي ڪري منهنجي زندگي عذاب ڪئي اٿئي نه، اها ملڪيت مان غريبن ۾ ورهائي ڇڏيندس. اهو توسان هڪ سنڌياڻيء جو وچن آهي. چڱ، ڏسان ٿو ته تون ۾ ڪيترو دم آ. هاڻي مان دير نه ڪندس. هن ئي مهيني ۾، هن مهيني ۾ تنهنجو گور سان نڪاح ڪرائيندس. مون ۾ دم آهي. دم نڪرندو توهان جو. اڄ مون کي خبر پئي ته تون هڪ ڀاء نه سوداگر آهين ڀيڻ جو. زبان بند رک پيرو. متان منهنجو بلٽ ڦري وڃي ۽ مان اهو وساري ويهي رهان ته تون منهنجي وڏي ڀيڻ آن. سالار، تون پنهنجي حيثيت کان وڌيڪ ڳالهائي ويو آهين ۽ ان جي اجازت توکي ناهي. ميرو تو پيٽرول تي چڻنگ اڇلائي آ. آء سي گيٽ آئوٽ. مان چوان ٿي نڪري وڃ. نڪري وڃ هتان. ٽر منهنجي نظرن کان. آئوٽ. ابا ماني ته ڍؤ ڪري کاڌئي نه؟ ها امان جيتري بک هئي اوتري کاڌم. ابا هاڻي تون ڪيلا کا. امان کائون ٿا ڪيلا به هالي ته بيهه. ادو تڳيو. ادو تڳيو ادا. او چاچا تڳيا مان هان مان. ها ها منهنجو بشير خان. مٿي ته ويهه مٿي ويهه. ٿيو ٿيو دادا ٿيو ٿيو ڪرين ٿو. ادي. مان ڀلا انڌو ٿي ويو آهيان ڇا؟ الله وڏو آ ادا الله ڪندئي اڃا ته ڪونه ٿيو آهين. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.